السلام علیکم۔ پروگرام چلدے پھردے حق دی آواز دے نال تہاݙا دوست حاکم سنجر پوری۔ اڄ ہک شادی دی تقریب وچ ونڄݨا تھیا، جتھاں ݙیکھ تے کجھ دل کوں پریشانی تھی جو شادی تاں سدا ہووے، شادی خوشی دا ناں ہے۔ خوشی دے نال اساݙے لوک اے کجھ کریندن، کھاوݨ پیوݨ وچ جیڑھا کجھ کریندن، او ٻہوں غلط طریقے نال کریندن۔ اصل تاں کھاݨا اتنا ہوندے جو بندے سارے اگر رڄ کر ونڄن، ولا وی بچ ویسے، پر جتنا ضائع تھیندا ہے، اتنا کھادا نہیں ویندا۔ اڄ ݙیکھ تے میں پریشان تھی ڳیوم، اتنیاں دیڳاں تے بندے تھوڑے، کھاوݨ والے تھوڑے تے کھاݨا زیادہ۔ ہوندا مطلب کیا ہے؟ ہوندے اینڈ which میں آخر تساں کوں ݙکھیساں جو کیا کھاوݨ والے اے ٹھیک کیتا یا غلط کیتا۔ اے ٻہوں جا تے ایہو تھیندے جو لوک ہراس دے وچ ونڄ تے روٹی زیادہ پا گھنݨی، آخر وچ کھاوݨا کجھ نہ، سالݨ کڈھ گھنݨا تے ولا چاول کڈھ گھنݨے، مٹھائی چا گھنݨے، آخر وچ سالݨ اتھائیں پیا ہوسے، پلاؤ وی پیا ہوسے، زردہ ہی بچیا پیا ہوسے، پریشانی ایہا ہوسے متاں کھاݨا مک ونڄے۔ تاں حالانکہ کھاݨا مالک جیڑھا کانڈھا ݙیندے، او ہوں توں ودھ انتظام کریندے تے بندوبست ہوں کنے ہوندے۔ اے نی ہوندا جو کھاݨا ایہو ہی ہے تے پچھی تے ملسے کونا۔ اساݙے کجھ دوست احباب ایجھے ہوندن جو کھاݨا پہلے ہی زیادہ کڈھ گھندن تے او ضائع تھی ویندے، نہ مالک دے کھاتے وچ، نہ اساݙے کھاتے وچ۔ ہیں وچ اللہ تعالیٰ دی نعمت وی جیکی ہوں دا وی اساں غلط استعمال کریندوں تے اللہ تعالیٰ دی ناراضگی سر تے گھندوں۔ میں تساں کوں اے ݙسیندا ڄلاں جو اے اساݙے وچ جیکا اے غلط طریقہ ہے، اور دوست کئی اساݙی ہیں ڳالھ تے ناراض تھیسن جو بھئی اے کیا ہے۔ ناراضگی نی، اگر اصلاح لازمی ہوندی ہے، کتھاں بندہ غلط چیز ݙیکھے تو ہوں کوں ضرور آکھے، آکھݨا چاہیدا ہے۔ میں تساں کوں ایں ویڈیو پیغام دے ذریعے تمام دوستیں کوں گزارش کریساں، کتھاں وی شادی تے یا خیرات دی مانی تے ونڄو تاں تساں اے خیال ضرور کریسو، اوہو ہی کھاݨا استعمال کرو جیڑھا کھا سڳو۔ پروگرام چلدے پھردے دے نال ولا ملسوں۔ انشاءاللہ تساں کوں اصلاحی ڳالھاں جیکا ݙیسوں۔ تساں کوں اساں ہک ٻی گزارش کریسوں جو اساݙے چینل کوں سبسکرائب کریسو تے گھنٹی دا بٹن وی دٻیسو تاکہ ہر آوݨ والی ویڈیو تساں کنے بروقت پڄے۔ اساں کوں کمنٹس ݙیسو، رائے ݙیسو۔ ولا میں تساں کوں اے اکھیساں، گزارش کریساں جو کھاݨے دا استعمال، اللہ دی نعمت دا استعمال صحیح کریسو اور اپݨے وی جیکا بچا کریسو، ٻئے دا وی بچا کریسو۔ ہݨ تساں کوں میں او ݙکھیندا پیاں جیڑھا اے کھاݨا ضائع کیتا ڳئے، اے کیویں ضائع کیتا ڳئے، تساں ݙیکھ تے آپ ہی حیران تھی ویسو جو اتنا بے پایاں کھاݨا مالک نے ݙتا ہے۔ اور اے ہݨ کتنیاں کتنیاں ݙیکھسو ہݨ، اے تہاݙے سامݨے ہن۔ تساں آپ اپݨی اکھیں نال ݙیکھ سڳدو جو کتنیاں کتنیاں ٻوٹیاں ہک پلیٹ دے وچ پن، چاول پن، اے ضائع تھی ڳئن، کوئی انسان نہ کھا سڳسے۔